أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئىلمى ئۇسۇل فىقھى دېگەن مۇشۇ ئۇستاز ئابدۇلۋاھاب خەللاپ دېگەن كىشىنىڭ مۇشۇ رىسالىنىڭ ئۆزىنى داۋام قىلغان بولۇپ، بۇنىڭدىن بىز ئەدىللەت شەرئىيە بىرىنچى بابى، بۇنىڭ بىلەن تونۇشۇپ چىقتۇق قىسقىچە ۋە بۇنىڭكى مۇتەئەللىقاتلىرى، بۇنىڭغا ئالاقىدار مەسىلىلەر بىلەن تونۇشۇپ چىقتۇق. ئۇنىڭدىن كېيىن ئەھكامۇ شەرئىيە، بۇنىڭ بىلەن تونۇشۇپ چىقتۇق. ئىككىنچى قىسىم. ئۈچىنچىسى ئەمدى قاۋائىدۇل ئۇسۇل لۇغەۋىيە، لۇغەتكە ئائىت بولغان بەزى يىلتىزلىق ئۇسۇلىي قائىدىلەر. بۇنىڭدا بىر نەچچە قائىدە بولغان بولۇپ، مۇشۇنىڭ بىلەن تونۇشۇپ چىقىمىز، ئىنشائاللا. مۇشۇ يەردىن ئۈزۈپ كېتىپتىكەنمىز، دەرسىمىزنىڭ ئۆزىنى مۇشۇ يەردىن ئۆزىنى داۋاملىق قىلىشقا تىرىشىمىز. ئۇستاز دەيدۇ، بۇنىڭ ئۈچىنچى قىسمى، ئەل قىسمۇ سالىسۇ. ئۈچىنچى قىسىم، فىل قاۋائىدىل ئۇسۇلىيەتىل لۇغەۋىيە. ئۇسۇل قائىدىلەر بارىسىدا. كى بۇ ئۇسۇل قائىدە تىلغا ئائىت، لۇغەتكە ئائىت بولغان، لۇغەتتە نېمە بولغان بولسا شۇ. مەسىلەن، ئۇ لۇغەتتىن، مەسىلەن، لۇغەۋى دېيىشتە، ئەمدى بۇ لۇغەتكە ئائىت يىلتىزلىق ئانا قائىدىلەر. مۇنداقچە ئېيتقاندا، شۇنىڭ بارىسىدا. تەمھىدۇن. بۇنىڭدا بىر نەچچە قائىدىلەر باركەن. ما نۇسخا باشقىچىراقكەندە. بىرىنچى قائىدە، ئەل قائىدەتۇل ئۇلا فى تۇرۇقى دالالەتىن نەس. دالالەتىن نەسنىڭكى يوللىرى ھەققىدە، تۇرۇقلىرىدا. دالالەتىن نەس. نەسنىڭكى، يەنى نۇدۇمنىڭ، نەسنىڭ دالالىتى، ئايەت ۋە ھەدىستىن ئىبارەت بۇنىڭ دالالىتى. بۇنىڭدا دېمەك، بىر قانچە نېمىلەر بار، يوللىرى بار. نەسنىڭ دالالىتى ئۈچۈنچۇ بىر نەچچە خىل يول بار. مەسىلەن، ئۇسۇل پىقىنىڭ دەلىللىرى كىتاب، سۈننەت، ئىجما، قىياس بولغان بولۇپ، ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، نېمە، مەسائىل مۇرسەلە، ئىستىھسان، سەدد زەرائى، ئۆرپ، شەرئۇ مەن قەبلەنا، ئەھلى مەدىنە، ئىستىسھاب دېگەندىن ئىبارەت. ھەم بۇ قالغانلىرىدا بىراز ئۇ ئالىمىز دەيدۇ، بۇ ئالمايمىز دەيدۇ، ئۇ تۇتىمىز، بۇ تۇتىمىز دەيدۇ. بىراز گەپ بار. ئەمما كىتاب، سۈننەت، ئىجما، قىياس بۇنىڭدا بىل ئىتتىپاق ھەممىسى دەلىل بولىدىغانلار. دېمەك، بۇ قۇرئاننىڭ دەلىلىمۇ شۇ، بۇنىڭدىن بىر نەچچە نېمە بولىدۇ، بۇ 20 خىل بولىدۇ-دە بۇنىڭدا. ۋە ھەدىسنىڭمۇ شۇ شۇنداق. مەسىلەن، بۇ قۇرئاننىڭكى ۋۇجۇھۇن نۇدۇم، يەنى قۇرئاننىڭكى دالالىتىنىڭ ۋەجھىسى يا خاس يول بىلەن بولىدۇ، يا ئام بىلەن بولىدۇ، يا مۇشتەرەك بولغان بولىدۇ، يا مۇئەۋۋەل. بۇ ۋەزئىي جەھەتتىكى، ۋە مەسىلەن، بىر كەلىمىنىڭكى بىر ۋەزئىي قىلىش بىلەن ئۇ يا خاس يول بىلەن، يا ئام، يا مۇشتەرەك، يا مۇئەۋۋەل يوللار بىلەن. ئەمما بۇ ئىستېمال جەھەتتە، ئۇ لەپزنىڭ ئۆزىنى ئىستېمال جەھەتتە بۇ يا ھەقىقەت بولغان بولىدۇ، مەجاز بولىدۇ، سەرىھ، كىنايە بولغان بولىدۇ. ئەمما بۇ لەپزنىڭكى باياننىڭ ۋەجھىسى، بۇ جەھەتتە بۇ ھېلىقى مەخپىي ياكى ئاشكارا بولۇش، خەپا ۋە ۋۇدۇھ ئېتىبارى بىلەن بۇ ھەم تۆتتىن سەككىز بولىدۇ. مەسىلەن، بىر خەپىي بولىدۇ، مۈشكۈل بولىدۇ، مۇجمەل بولىدۇ، مۇتەشابىھ بولىدۇ. بۇ خاپا ۋەجھىسى بىلەن، خاپا ئېتىبارى بىلەن مۇنداق. ۋۇدۇھ ئېتىبارى بىلەن بۇ زاھىر بولىدۇ، نەس بولىدۇ، مۇپەسسەر بولىدۇ، مۇھكەم بولىدۇ. ئەم دالالەتنىڭكى ۋەجھىسى، ئىستىدلال ۋەجھىسى بىلەن، ئىستىدلال ئېتىبارى بىلەن بۇ ئىبارەتتىن نەس بولىدۇ، ئىشارەتتىن نەس بولىدۇ، دالالەتتىن نەس بولىدۇ، ئىقتىزائۇن نەس بولىدۇ. دېمەك، بۇ كىتاب، يەنى قۇرئانى كەرىم مۇشۇ 20 قىسىملار بىلەن ئۆزىنىڭ مەدلۇلىنى ئۇقتۇرىدۇ دېمەكچى دەيدۇ. قانداقكى سۈننەتمۇ شۇنداق، بۇنىڭ ئۆزىمۇ مۇشۇنداق خاس، ئام، مۇشتەرەك، مۇئەۋۋەل، ھەقىقەت، مەجاز، سەرىھ، كىنايە دېگەندەك بولىدۇ. خەپىي، مۈشكۈل، مۈجمەل، مۇتەشابىھ، زاھىر نەس، مۇپەسسەر، مۇھكەم، ئىبارەت نەس، ئىشارەت نەس، دالالەت نەس، ئىقتىزائۇن نەس. ئوقۇماقچى بولغان دەرسىمىز مۇشۇنىڭ ئەتراپىدىراق ئايلىنىدۇ. ئىككىنچى قائىدە مەپھۇمۇل مۇخالەپە. مەپھۇمۇل مۇخالەپە يەنى مەنتۇقنىڭ زىددى. ئۇ تىلغا ئېلىنغان ئەمەس. ئەمما شۇ مەنتۇقنىڭ ئۆزىدىن، شۇ تىلغا ئېلىنغان، زىكىر قىلىنغان نەسنىڭ ئۆزىدىن ئۇنى چۈشىنىۋالغىلى بولىدىغان مۇنداق مەسىلىلەر. ئۇنى ئۆز ماكانىدا كۆرىمىز. ئۈچىنچى قائىدە، دالالەتنىڭكى ۋادىھلىرى. دالالىتى ۋۇدۇھ. قانچىلىك دەرىجە ۋۇدۇھ؟ زاھىرمۇ، نەسمۇ، مۇپەسسەرمۇ، مۇھكەممۇ؟ مەسىلەن، زاھىر 60% ئۇنىڭ دالالىتى ئېنىق دېگەن بولساق، نەس 70% دېگەندەك. مۇپەسسەر 80-90% دېگەندەك. مۇھكەم 100% دالالىتى ئوچۇق دېگەندەك ئەمدى بۇ. بۇنىمۇ ئۆز مەۋرىدىدە مىساللىرى بىلەن كېيىندە كۆرىمىز ئىنشائاللا. ۋە ئۇ دالالەتنىڭ ھەم ئۇ ۋۇدۇھنىڭ ھەم مەرتىۋىلىرى. بۇ دالالەتمۇ ۋادىھ، ئەمما ۋادىھ بولغان بىلەنمۇ بۇ بىر نەچچە خىل ۋادىھ بولىدۇ. يا زاھىر، يا نەس، يا مۇپەسسەر، يا مۇھكەم دېگەندەك. بۇنىڭكى، ۋۇدۇھنىڭكى، بۇ دالالەتنىڭ ئەڭ ۋادىھسى مۇھكەم. ئۇنى قىلىپ قالسا مۇپەسسەر، ئاندىن كېيىن نەس، ئەڭ تۆۋەن دەرىجىدىكى بۇنىڭكى ۋۇدۇھ جەھەتتىكى دالالىتى زاھىر. زاھىر ئەڭ تۆۋەندىراق. ۋۇدۇھ جەھەتتە. تۆتىنچى قائىدە، غەيرىي ۋادىھ. غەيرىي ۋادىھ، مەسىلەن، ئۇچۇ، بۇ خاپا جەھەتتە، مەخپىيلىق جەھەتتە. ئۇمۇ بىر نەچچە قىسىم بولىدۇ. خەپىي بولىدۇ، مۈشكۈل بولىدۇ، مۈجمەل بولىدۇ، مۇتەشابىھ بولىدۇ. بۇ ئەمدى خەپىي، بۇمۇ بىر نېمە؟ بۇنىڭدىن بىر خاپا بار. بۇنى بىراز ئىجتىھات بىلەن، بۇ بىلەن بۇنى ھەل قىلىپ كەتكىلى بولىدۇ، تەئەممۇل بىلەن، مەسىلەن. مۈشكۈل دېسەك، ئۇ مۇشۇ شۇنداق مۈشكۈلە. ئانىڭدىن كېيىن مۇجمەل دېدۇق. مۇجمەل. بۇ مۇجمەلمۇ، ئۇنىڭدا مۇجمىل كەلمىگەن قەدەر، يەنى ئاللا مۇجمەل، ئەھكام بولغان بولسا، مۇجمىل، ئۇ ئاللا. مەسىلەن، ئۇنى ئىجمال قىلغۇچى زات. شۇ مۇجمىلدىن بىر بايان كەلمەي تۇرۇپ، ئۇنىڭغا ئەمەل قىلغىلى بولمايدۇ، بۇ مۇجمەل. مۇتەشابىھ، بۇنىڭ ھۆكمى ئاللاغا ئائىت. بۇ ئېنىق ئەمەس. بۇ مەسىلەن، بۇ نېمە بولىدۇ دېسە، خاپا، ئەڭ نورمال مەخپىي بولغان بولسا، مۈشكۈلە، ئۇندىن چوڭقۇرراق مەخپىي. مۇجمەل، ئۇندىن بەكرەك مەخپىي. مۇتەشابىھ ئۇنىڭدىنمۇ ئېغىرراق، ئەڭ پەۋقۇلئاددە بىلگىلى بولمايدىغان. بۇنىڭ مەقسىتى، مۇراد مەقسىتىنى ئاللا ئۆزى بىلىدىغان. وما يعلم تأويله إلا الله دېگەن ئايەتنىڭكى روھىغا بىنائەن. ھەتتا ئىلىمدە راسىخ بولغانلارمۇ نېمە دەپ كېتىدىغان ئاخىرى؟ يقولون آمنا به، بىز بۇنى ئىمان كەلتۈردۇق، مۇشۇنىڭ تاشقى كۆرۈنۈشىگە دەپ تەسلىم بولىدىغان، بۇنىڭ ھەقىقىي كۈنھى غەۋرىنى ئاللاغا تاپشۇرىدىغان. بۇ مۇتەشابىھ. غەيرىي ۋادىھ، بۇنىڭ مۇنداق بىر قانچە مەرتىۋىسى بولغان بولىدۇ. 15-سى مۇشتەرەك ۋە مۇشتەرەكنىڭ دالالىتى. مۇشتەرەك دېگەن نېمە؟ مەسىلەن، قۇرئى دېگەن كەلىمە دەيلى ۋە ئۇنىڭدىن باشقا نۇرغۇن مۇشتەرەك كەلىمىلەر بار. مەسىلەن، بىز قۇرئى دېگەن گەپ مۇشتەرەك كەلىمە. ھەم تۆھۈر، ھەم ھەيزنى ئۇقتۇرىدۇ. جىق ئۇنداق كەلىمىلەر. مەسىلەن، ئەننا شىئتۇم دېگەندە، ئەننا دېگەن كەلىمە ھەم شۇنداق. ۋە ئۈچ خىل مەنانى ئۇقتۇرىدۇ. قايسى ھالەتتە، قانداق كەلسەڭ، ئەننا شىئتۇم پەئتۇ ھەرسەكۇم دېگەننىڭ ئۆزىدە. بۇ نېمە؟ مۇشتەرەك. ۋە بۇنىڭ ئۇقۇمى، بۇنىڭ دالالىتى. ئام، ئەمدى ئام، بۇنى ھەم بىلىمىز. ئام دېگەنلىك بۇچۇ، ئام دېگەنلىكنىڭ ئۆزى نېمە دېگەندە، بۇ ئام ئۆزىنىڭكى ئاپپاراتلىرىنىڭكى ھەممىنى ئۆز قاينىغا ئالىدۇ. ئام. ئەمما مۇتلەق بىلەن بۇ ئامنىڭ پەرقى، مۇتلەق قانداق، ئام قانداق دېسە، مۇتلەق ئۆزىنىڭ ئاپپاراتلىرىنىڭكى بىردە بىرسىنى ئەلا سەبىل بەدەلىيە، ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ مۇتلەق. ئام ھەممىگە مۇستەغرەق بولىدىغان، ئۆزىنىڭ ئاپپاراتلىرىنىڭ ھەممىنى ئۆز قوينىغا ئالىدىغان. بۇنى ئام دېيىلىدۇ. ئام ۋە بۇنىڭ دالالىتى. بۇمۇ تۆۋەندە بەشىنچى، ئالتىنچى قائىدە ئام ئىكەن. ئۇنى شۇ يەردە ئۆز مەۋرىدىدە بۇنىڭ بىلەن تونۇشۇپ چىقىمىز. يەتتىنچىسى خاس ۋە خاسنىڭ دالالىتى. مەسىلەن، خاس، مەسىلەن، بەزى مۇئەييەن سان بولىدۇ. مەسىلەن، ئەسسارىقۇ ۋەسسارىقەتۇ فەقتەئۇ ئەيدىيەھۇما. ئەر ۋە ئايال ئوغرى، ئۇنىڭ قولىنى كېسىڭلار ئەگەر ئوغرىلىق قىلىپ قالسا، دەپ. بۇ قولىنى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇنى بىر خاس بولدى-دە بۇ. مەسىلەن، بۇنىڭ ئۆزىدىن يا بۇنىڭ كۆزىنى، يا قۇلىقىنى، يا مۇشۇ ئوغرىلىق قىلىش ئۈچۈن ئەپ بارغان پۇتىنى، بۇنى كېسىۋېتىڭلار، كېسىۋاتساقمۇ بولغان ئوخشايدۇ دەپ، ئۆز كاللىمىز بىلەن مۇنداق قىلىشقا بولمايدۇ. خاسنىڭ ھۆكمى ۋاجىپ، ۋۇجۇبنى تەلەپ قىلىدۇ. ئۇ خاس بويىچە ئىجرا قىلىنىشى كېرەك. خاس. ۋە بۇ خاسنىڭ دالالىتى. مەسىلەن، ئەززانىيەتۇ ۋەززانى فەجلىدۇ كۇللە ۋاھىدەتىن مىنھۇما مىئەتە جەلدە. 100 قامچا دېدى. دېمەك، بۇ 100، 99 بولۇپ قالسا بولمايدۇ، 101 بولۇپ قالسا بولمايدۇ. مادەم قېرىراق، ئاجىزراقكەن، يا بىر ئازراق ئۇرايلى، ما كۈچلۈكرەككەن، بۇ تاياق قامچىنى كۆتۈرەلىگۈدەك دەررىنى جىقراق ئۇرايلى دېگىلى بولمايدۇ. 100، 100. دېمەك، بۇ خاس ساندا بولىدۇ. ۋە باشقا بەزى كەلىمىلەردە بولىدۇ. بۇنىمۇ ئۆز مەۋرىدىدە تونۇشۇپ چىقىمىز. خاس دېگەن، خاسنىڭ ئۆزىنى. بۇ دېمەك، يەتتىنچى قائىدە خاس ۋە ئۇنىڭكى نېمىلىرى بارىسىدا، دالالىتى بارىسىدا. خوش، ئەمدى بىز بۇ يەردە تەمھىد، نۇسۇسۇل قۇرئانى ۋە سۇننەتى بىللۇغەتىل ئەرەبىيەتى ۋە پەھمۇل ئەھكامى مىنھا، نۇسۇسۇل قۇرئانى ۋە سۇننەتى بىللۇغەتىل ئەرەبىيەتى ۋە پەھمۇل ئەھكامى مىنھا ئىننەما يەكۇنۇ فەھمەن سەھىھەن ئىزا رۇئىيە فىھى مۇقتەزەل ئەسالىبى فىللۇغەتىل ئەرەبىيەتى ۋە تۇرۇقىد دالالەتى فىھا ۋە ما تەدۇللۇ ئەلەيھا ئەلفازۇھا مۇپرەدەتەن ۋە مۇرەككەبەتەن. ۋە لىھازا ئەنا ئۇلەمائۇ ئۇسۇلىل فىقھىل ئىسلامىيى بىستىقرائىل ئەسالىبىل ئەرەبىيەتى ۋە ئىباراتىھا ۋە مۇفرەداتىھا. واستمدوا من هذا الاستقراء ومما قرره علماء هذه اللغة قواعد وضوابط يتوصل بمراعاتها إلى فهم الأحكام من النصوص الشرعية فهما صحيحا يطابق ما يفهمه منها العربي الذي وردت هذه النصوص بلغته، ويتوصل بها أيضا إلى إيضاح ما فيه خفاء من النصوص، ورفع ما قد يظهر بينها من تعارض، وتأويل ما دل دليل على تأويله، وغير هذا مما يتعلق باستفادة الأحكام من نصوصها. خوش، تەمھىد، ھەم بۇنىڭ بىر ئۇلى. كىرىش سۆزى ياكى قۇرئانى كەرىم ۋە ھەدىس رەسۇلۇللانىڭ ئەرەب تىلى بىلەن بولغان نەسلىرى ۋە ئۇ نەستىن ھەم ئەھكامنى چۈشىنىش، قۇرئان، ھەدىسنىڭ تېكىستلىرى، نەسلىرى. مۇشۇ نەسنىڭ ئۆزىدىن ھۆكۈمنى چۈشىنىش قاچان توغرا، ساغلام شەكىلدە بولىدۇ دېسە، چوقۇم بۇ ساغلام، توغرا چۈشىنىش بولىدۇ. قايسى ۋاقىتتا، قاچان، قەيەردە؟ بۇنىڭغىچۇ ئەرەب تىلىدىكى ئۇسلۇب، بەزى شەرت-شارائىت، بەزى قائىدە، فورمۇلانىڭ تەلىپىگە رىئايە قىلىنسا ۋە ئۇ ئەرەب تىلىدىكى دالالەتنىڭ يوللىرىغا مۇنىڭغا رىئايە قىلىنسا، ماۋۇ ئىبارەتتىن نەسكەن، ماۋۇ دالالەتتىن، ماۋۇنىڭ دالالىتىدىن ما چىقىپتۇ، ئىبارەتتىن ما چىقىپتۇ، ئىشارەتتىن ماۋۇ، ئىقتىدادىن ماۋۇ دېگەندەك، بۇ لۇغە ئەرەبىيدىكى دالالەتنىڭ يوللىرىغا ھەم رىئايە قىلغان چاغدا بۇنى ساغلام بىر نېمىگىچۇ، بىر چۈشەنچە ئۇنىڭدىن كېيىن چىقىدۇ. ۋە بۇ لۇغە ئەرەبىينىڭ لەپزلىرى مەيلى مۇپرەت ھالدا تۇرۇپ كەلسۇن، مەيلى بىرىكىپ كەلسۇن، مۇشۇ لۇغە ئەرەبىينىڭ لەپزلىرى ئۇقتۇرىدىغان نەرسىنىڭ ئۆزىدە ئۇسلۇبقا دىققەت قىلىش كېرەك. ئۇسلۇبنىڭ تەقەززاسىغا رىئايە قىلىنىش كېرەك. شۇ ۋاقىتتا بۇ نۇسۇسۇل قۇرئان ۋە سۈننەتتىن ئەھكامنىچۇ چۈشەنگىلى بولىدۇ دەيدۇ. مۇشۇ جەھەتتىن ئۇسۇل پىقھى ئۆلىمالىرى، ئۇسۇل پىقھى، ئىسلام ئۇسۇل پىقھى ئۆلىمالىرى ئەرەب ئۇسلۇبلىرىنى بىردىنبىر، بىردىنبىر ئىستىقرا دېگەن كەلىمە كەلىمە، كەلىمە كەلىمە، تا ئەلىپتىن ياغا بارغۇچىلىك، ھەممىسىنى يىپىدىن جىڭسىغا چىقىشلىق، بىردىنبىر، بىردىنبىر تەكشۈرۈپ چىققاننىڭ ئۆزىنى ئىستىقرا مەزمۇن دەپ كەتتۇق. ئەرەب تىلىنىڭكى ئۇسلۇبىنىڭ ئىستىقرائىغا ئىسلام پىقھى ئۇسۇل، پىقھى ئىسلام ئۇسۇل ئۆلىمالىرى ناھايىتى بەك كۆڭۈل بۆلدى. بۇنىڭ ئىبارەتلىرىغا، بۇنىڭ ئىبارىتىدىن نېمە چىقىدۇ؟ مەسىلەن، ئىبارەتتىن نەس بولغانلىدا. بۇنىڭ مۇپرەداتلىرىغا، خام سۆزلۈكلىرىگە بۇنىڭ ناھايىتى بەك كۆڭۈل بۆلدى. بۇلار بۇ ئىستىقراردىن نۇرغۇن نەرسىنى ئوزۇق ئالدى، ئوزۇقلاندى. ۋە بۇ لۇغەت ئۆلىمالىرى بېكىتكەن نەرسىنىڭ قاتارىدىندۇر قائىدە ۋە نۇرغۇن نېمىلەر، زاۋابىتلار بار. باشقا شاخچە تارماق مەسىلىلەرنى ئۆز كونترولى ئاستىغا ئالالايدىغان، ئۆز قانات قوينى ئاستىغا ئېلىپ، پارچە چېچىلىپ كەتمەسلىك ئۈچۈن ئۇنىچۇ يۈگەنلىيەلەيدىغان مۇنداق قائىدە زابىتلار بار. يېتىلىدۇ. بۇ نېمە بىلەن؟ مۇشۇ ئىستىقراغا ياكى مۇشۇ قائىدە زاۋابىتلارغا رىئايە قىلىش بىلەن شەرئىي تېكىستلەرنىڭ ئۆزىدىن، شەرئىي نەسلەرنىڭ ئۆزىدىن ھۆكۈملەرنى چۈشىنىشكە ئۇلاشقىلى بولىدۇ. توغرا يوسۇندا، كى ماس كېلىدۇ-دە، بۇ توغرا يوسۇندىكى چۈشىنىش ئەرەبلەر ئېنىڭدىن چۈشەنگەن نەرسىگىچۇ ماس ئۇيغۇن كېلىدىغان، مۇتابىق كېلىدىغان مۇشۇ توغرا يوسۇندىكى چۈشىنىشكىچۇ ئېرىشكىلى يېتىلىدۇ، ئۇنىڭ ئېرىشكىلى بولىدۇ. كى مۇشۇ تېكىست، چۈنكى ئەرەبنىڭ تىلىدىن كەلگەن مۇشۇ نېمىگە، ئەرەب چۈشەنگەن نەرسىگە ئۇيغۇن كەلگەن شەكىلدىكى توغرا چۈشىنىشكىچۇ ئۇلاشقىلى بولىدۇ. قاچان، قەيەردە، قايسى ۋاقىتتا؟ بىر قاۋائىد ۋە داۋابىتقا رىئايە قىلىش بىلەن. ۋە ھەم يېتىلىدۇ مۇشۇ قاۋائىد ۋە داۋابىت بىلەن تېكىستلارنىڭ ئىچىدىكى مەخپىي بولۇپ قالغان نەرسىنىڭ ئۆزىنى روشەنلەشتۈرۈشكە. ئۇ قەيەردىكى بىر خاپا، بىر مەخپىيلىك بولغان بولسا، بۇ مەخپىيلىك نەدە؟ ئۇنى بىراز ئىزاھاتلاشتۇرۇشقا ئۇلاشتۇرىدۇ. نېمە؟ ئاشۇ قاۋائىد ۋە داۋابىت. ۋە ئېنىڭدا، مەسىلەن، بىر تائارۇز، بىر زىتلىق، زىتمۇ زىت كېلىپ قاپتۇ. مەسىلەن، نېمە بىلەن؟ ئىبارەتتىن نەس بىلەن ئىشارەتتىن نەس ئارىلىقىدا. ياكى ئىشارەتتىن نەس بىلەن دالالەتتىن نەس ئارىلىقىدا. يا دالالەتتىن نەس بىلەن ئىقتىزا نەس ئارىلىقىدا. نەسلەر ئارا بىر توقۇنۇش، بىر توقۇنۇش ئەمەس، بىر-بىرسىگە بىراز، نېمە، زىتلىق. تائارۇز، بىر-بىرسىگە ئازراق كاجلىشىش. مۇشۇنداق بىر كاجلىشىش يۈز بەرگەن يەرنىڭ، يۈز بەرگەن نەرسىنىڭ ئۆزىنى كۆتۈرۈۋېتىشقا ھەم يېتەلەيدۇ. ھە، ماۋۇ ما جەھەتتىن مۇنداق دېيىلىپتۇ، ماۋۇ مۇنداق. ئەسلى بولمىسا ئىككىسى بىر يەرگە تۆكۈلىدۇ، ئىككىسى بىر مەسىلە ئۈستىدە ئايلىنىدۇ دېگەنگە ئوخشاش. ئۇ نېمىنىڭ ئارىسىدىكىچۇ نەسلەر ئارا تائارۇزدىن ئىبارەت ئاشكارا بولغان نەرسىنىڭ ئۆزىنى كۆتۈرۈۋېتىشقا، ئۇ نەرسىنى ئەمدى ئۇ تائارۇزنى قويمايدۇ، ئاساسەن تائارۇزغىچۇ ھەممىنى، بىر-بىرسىچۇ تاۋاپۇقلاشتۇرۇۋاتىدىغان مۇشۇنىڭغا ئاپىرىدۇ دەيدۇ. ۋە ئۇنىڭ تەئۋىلىگە، تەئۋىلنى ئۇقتۇرىدىغان، مانىڭ تەئۋىلى ماۋۇكەن. مەسىلەن، بىر مۇشتەرەك كەلىمە بولغان بولسا، مۇشتەرەك كەلىمىنىڭ ئۆزىنى ئۇنى بىر نېمە قىلىشقىچۇ، ئۇ مۇشتەرەك كەلىمىنىڭكى مۇجىبىغا بىنائەن ئەمەل قىلغىلى بولمايدۇ. تامامەن مۇشتەرەك كەلىمە بۇ ھېلىقى تەئۋىل قىلىنىپ، بۇ ئىككىسىنىڭ بىرسىنى تاللانمىغان قەدەر، مەسىلەن، قۇرئى دېگەن كەلىمىدىن ھەم تۆھر، ھەم ھەيزنى مەقسەت قىلغىلى بولمايدۇ. ئىككىسىنىڭ بىرسى بولۇشى كېرەكتە. ئىككىسىنىڭ بىرسى تاللىدى دېگەنلىك تەئۋىل بەردى دېگەن گەپتە. مانى ئالىمەن، مانى ئالمايمەن دېگەن ئوخشاش. خۇددى ھەنەپىي بىلەن شاپىي ئارىلىقىدا قۇرئىنىڭ ئۆزىدە نېمە دېيىلىدۇ؟ مەسىلەن، ھەنەپىيلەر ئۇنى نېمە دەيدۇ؟ ھەيز دەيدۇ، شاپىيلار تۆھر دەيدۇ. ئۇ تالاش-تارتىش جىق ئۇ مەزمۇندا. مانا شۇنىڭغا ئوخشاش ئىككىسىنىڭ بىرسى، مەسىلەن، ئۇ قۇرئى بۇ يەردە مۇشتەرەك كەلىمە. مۇشتەرەك كەلىمىنىڭ ئىككىسىنىڭ بىرسىنى تاللىغانلىقىڭىز تەئۋىل بولىدۇ. مۇشۇنىڭ تەئۋىلىنى كۆرسىتىپ بېرىدىغان بىر دەلىلنىڭكى ۋە بىر نەرسىنىڭ تەئۋىلىگە يەتكۈزۈپ قويىدۇكى، ئۇقتۇرىدۇ، دەلىل، ئۇ نەرسىنى تەئۋىل قىلىشقا بىر دەلىل ئۇقتۇرىدۇ. ئۆز ئۆزىچىلىكىلا تەئۋىل قىلمايدۇ، ئۇنىڭ بىر دەلىل، ئاشۇنى تەئۋىل قىلىشقا سىز مانىڭدىن مانى تاللاڭ دېگەنگە ئوخشاش شۇ دەلىلنىڭكى يۆنىلىشىگە بىنائەن، تەقەززاسىغا بىنائەن ئۇ نەرسىنى تەئۋىل قىلىشقا يەتكۈزۈپ قويىدۇ. نېمە؟ قاۋائىد ۋە داۋابىتلار. ئۇ ئۇنىڭدىن باشقا نۇرغۇن ئۇ لۇغە ئەرەبىينىڭكى نەسلىرىدىن ياكى قۇرئان ۋە سۈننەتنىڭكى نەسلىرىدىن ھۆكۈمنى پايدىلىنىشقا ئالاقىسى بولغان، بۇندىن باشقا نۇرغۇن نەرسىگىچۇ بۇ قاۋائىد ۋە داۋابىتلار ئۇلاشتۇرۇپ قويىدۇ دەيدۇ. وهذه القواعد والضوابط لغوية مستمدة من استقراء الأساليب العربية ومما قرره أئمة اللغة العربية، وليست لها صبغة دينية، فهي قواعد لفهم العبارات فهما صحيحا، ولهذا يتوصل بها أيضا إلى فهم مواد أي قانون وضع باللغة العربية، لأن مواد القوانين الوضعية المصوغة باللغة العربية هي مثل النصوص الشرعية في أنها جميعها عبارات عربية مكونة من مفردات عربية ومصوغة في الأسلوب العربي، ففهم المعاني والأحكام منها يجب أن يسلك فيه السبيل العربي في فهم العبارات والمفردات والأساليب. بۇ قائىدە ۋە بۇ زاۋابىتلار، بۇ لۇغەتكە ئائىت. بۇ ئەرەب تىلىنىڭكى ئۇسلۇبلىرىنى بىرمۇ بىر، بىرمۇ بىر ئىنچىكىلەپ تەكشۈرۈپ چىقىشتىن پايدىلانغان بىر نېمە، قائىدە ۋە زابىتلار. ۋە بۇنى لۇغەت ئۆلىمالىرى ھەم ئەرەب تىل لۇغەت ئۆلىمالىرى ھەم بېكىتكەن نەرسىنىڭ قاتارىدىن بۇ. قاۋائىد، زاۋابىت ئۆزلۈكى بىلەن مەيدانغا چىقىپ قالغان ئەمەس. بۇنىڭ ئۈچۈن بىر دىنىي تۈس يوق بۇ قائىدىگە. مۇتلەق بۇ بىردە بىر دىنغا ئائىت بولۇشتىن بۇرۇن بۇچۇ، بۇ مۇتلەق، بۇ لۇغەت تىل، ئەرەب تىلى ئۆلىمالىرى بۇنىڭ ناھايىتى تەجرىبىلىك ئادەملەر مۇشۇ ئىستىقرا يولىدىن قولغا كەلتۈرگەن نەتىجە بۇ. بۇنىڭ ھېچقانداق دىنىي تۈس بولمىغان، قايسى دىندا بولسا بولسۇن، قايسى مەقسەتتە بولسا بولسۇن، بىر ئوتتۇرىغا قويۇلغان قائىدە. ئەمما بۇ پالان دىنغا باغلىقلىق دېگەن گەپ يوق بۇ قائىدىنىڭ ئۆزىدە. بۇ بىر قائىدىكى ئىبارەتنى چۈشىنىش ئۈچۈن بولغان، ئىبارەتنى شۇ توغرا شەكىلدە چۈشىنىش ئۈچۈن بولغان بىر قائىدىلەر. مۇشۇنىڭ ئۈچۈن مۇشۇ پەھمى سەھىھنى كۆزدە تۇتۇلغاچقا، ھەدەپ مۇشۇ بولغاچقا، يېتىلىدۇ مۇشۇ قاۋائىد ۋە داۋابىتلار بىلەن ھەم ئەرەب تىلىدىن قويۇلغان ھەرقانداق قانۇن ماددىلىرىنى چۈشىنىشكە ھەم مۇشۇ كۆۋرۈكلۈك رول ئوينايدۇ. چۈنكى يەرلىك ئەرەب تىلىدىن چىقىرىلغان يەرلىك قانۇن ماددىلىرى بولسا، بۇمۇ شەرئىي نەسلىگە ئوخشاش بۇ. شۇندىكى ئۇنىڭ ھەممىسى قايسى بۇ يەرلىك ئەرەب تىلى بىلەن قويۇلغان يەرلىك قانۇن ماددىلىرىنىڭ ھەممىسى بۇمۇ ئىبارەت، بۇمۇ ئەرەبچە، بۇمۇ ئەرەبچە خام سۆزلۈكلىرىدىن بىرىككەن، ئەرەب ئۇسلۇب بويىچە قوشۇلغان، چىقىرىلغان بۇنى. ئەمدى مەنا ۋە ئەھكامنىڭ ئۆزىنى ئاش ئىبارەتتىن چۈشىنىشنىڭ ئۆزى ئەرەب تىلى ماڭغان يولدا مېڭىش ۋاجىپ بولىدۇ. نېمىدە؟ ئىبارەتلەرنى چۈشىنىش، خام سۆزلۈك ۋە ئۇسلۇبلارنىڭ ئۆزىنى چۈشىنىشتە دەيدۇ. خوش. وليس من السائغ قانونا ولا عقلا أن يسن الشارع قانونا من القوانين بلغة ويتطلب من الأمة أن تفهم ألفاظ مواده وعباراتها على مقتضى أساليب وأوضاع لغة أخرى، لأن شرط صحة التكليف بالقانون قدرة المكلفين به على فهمه، ولهذا يوضع القانون في الأمة بلسانها وبلغة جمهور أفرادها، ليكون في استطاعتهم فهم الأحكام منه بأساليب الفهم في لغتهم، ولا يكون القانون حجة على الأمة إذا وضع بغير لغتها أو كان طريق فهمه غير طريق فهم اللغة التي وضع بها. قال الله تعالى: وما أرسلنا من رسول إلا بلسان قومه ليبين لهم. بۇ قانۇن جەھەتتە ۋە ئەقلىي جەھەتتە توغرا ئىش ئەمەستە. قانداق قىلغانلىق، قايسى توغرا ئىش ئەمەس؟ بىر شەرىئەت، بىر قانۇننى يولغا قويغۇچى، بىر قانۇننى، قانۇنلاردىن بولغان بىر قانۇننى بىر تىل بىلەن يولغا قويۇپتۇ. ۋە بىر ئۈممەتتىنچۇ ئۇ قانۇن ماددىلىرىنىڭ لەپزىلىرىنى ۋە ئىبارەتلىرىنى چۈشىنىش، بۇ نېمە ئەمەس، بۇ ئەقلەن ۋە قانۇنەن توغرا ئىش ئەمەس دەيدۇ. بىر تىل بىلەن يولغا قويۇپتۇ بىر قانۇننى ۋە تەلەپ قىپتۇ بۇ ئۈممەتتىن ئۇ قانۇننىڭ ماددىلىرىنى ۋە ئىبارەتلىرىنى چۈشىنىشنى ئۆزىنى تەلەپ قىپتۇ. نېمىگە ئاساسەن تەلەپ قىپتۇ؟ سىزنىڭ مەقسەت، سىز مانا قانۇن مۇنداق بېكىتتىم، ئەمما سىز مۇشۇنى چۈشىنىڭ دېيىش توغرا ئەمەس، توغرا. نېمىگە بىنائەن؟ على مقتضى أساليب وأوضاع لغة أخرى. باشقا بىر تىلنىڭكى ۋەزئى، قويغان، ۋەزىيىتىنىڭكى ۋە ئۇسلۇبلىرىنىڭ تەقەززاسى بويىچە قانۇن تۈزۈش بىر تىللار بىلەن ئۇنىڭكى چۈشىنىش، ئۇنىڭكى نېمە، تەلەپ ئۇسلۇبى، ۋەزىيىتى باشقا ئىكەن. ئۇنداق قىلىش، بۇ ئەقىل ۋە قانۇن بويىچە ئېيتقاندا، بۇ توغرا ئەمەس دەيدۇ. ئۆز تىلى بىلەن بولۇشى كېرەك دېمەكچىدە ئەمدى بۇنىڭدا. قانۇن يولغا قويۇش بىر تىل بىلەن، ئۇ تىلنىڭ ئۆزىنىچۇ، ئۇنىڭكى، يەنە بىر تىلدا ماددا ئىبارەتلىرىنى يەنە بىر تىلنىڭكى ۋەزىيىتىگە، ئۇسلۇبىغا بىنائەن چۈشىنىش، بۇ ئەقىلگە ئۇيغۇن ئەمەس، قانۇنغىمۇ ئۇيغۇن ئەمەس، مەنتىققە ئۇيغۇن ئەمەس. چۈنكى تەكلىپنىڭ دۇرۇس بولۇشىنىڭ شەرتى بىر قانۇنغا تەكلىپ بېرىشنىڭكى ساغلام بولۇشى شەرتى، ئۇ قانۇنغا تەكلىپ بېرىلگەن مۇكەللەپنىڭ ئاش قانۇننىڭ ئۆزىنى چۈشىنىش كۈچى قادىر بولۇشى كېرەك دەيدۇ. ئەمما چۈشىنىۋەتمىگەن بىر نەرسىنى مانا قىل دېسە، ئۇ كاللىسىدىن ئۆتمىسە، چۈشەنمىسە، نېمە ئىش قىلىمەن دېيىش ھەققى بولىدۇ-دە. مۇشۇ جەھەتتىن بىر قانۇن، بىر ئۈممەتنىڭ ئۆزىگە بىر قانۇننى شۇ ئۈممەتنىڭ ئۆزى تىلى بىلەن قويۇلىدۇ، ئۇنى بىلسۇن ئۈچۈن. ۋە ئاش ئۈممەتنىڭ كۆپچىلىكلىرىنىڭكى تىلى بىلەن، كۆپىنچە، مەسىلەن، بىر نەچچە خىل مىللەت ياشىغان بولسا، بىر دۆلەتتە، بىر رايوندا، ئۇنىڭدىن كۆپ سانلىقنى ئىگىلەيدىغانلارنىڭ تىلى بىلەن يولغا قويۇلىدۇ. نېمە ئۈچۈن؟ شۇ كۆپ سانلىقلارنىڭ تىلىدا، شۇلارنىڭ قۇدرىتىدا ئۇ قانۇندىن بولغان ھۆكۈمنى چۈشىنىش ئىمكانىيىتىگە ئېرىشسۇن ئۈچۈن. نېمە بىلەن؟ ھېلىقى ئۇلارنىڭ ئۆزىنىڭ تىلىدىكى بىر چۈشىنىش ئۇسلۇب قائىدىلىرىغا رىئايە قىلىش بىلەن. ئەمما بۇ قانۇن بىر ئۈممەتكە ھۆججەت بولالمايدۇ. ئۈستىگە سەن نېمىشقا مانا مۇنداق قىلمىدىڭ دېيىلىش دۇرۇس ئەمەس. قاچان بۇ قانۇننىڭ ئۆزىنى ئاش ئۈممەتنىڭ تىلىدىن باشقا بىر تىل بىلەن قويۇلۇپتۇ. ياكى ئۇنى چۈشىنىشنىڭ يولى ئۇنى قويۇلغان، ئۇ قانۇننى قويۇلغان تىلنىڭ چۈشىنىشتىن باشقا بىر يوللار بىلەن چۈشىنىش تەلەپ قىلىپتۇ. ئۇ ۋاقىتتا ئۇ قانۇن بۇ ئۈممەتكىچۇ ھۆججەت بولالمايدۇ. سەن بۇنى نېمىشقا مانا قىلمىدىڭ؟ بۇنىڭغا قارىتا جازاغا تارتىلىسەن ياكى سەن نېمىشقا مانا قىلدىڭ؟ قىلماسلىقىڭ لازىم، قىپسەن. بۇنىڭ ساڭا ئاتىمىز، كېسىمىز، پىچىمىز، سويىمىز دېيىلەلمەيدۇ. بۇنىڭ جازا قوللانسا بولىدۇ. جازا قوللىنىش بولمايدۇ. دېدى، شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، بىز بىر پەيغەمبەر ئەۋەتمىدۇق، لېكىنلا ئەۋەتكەن بولساق، ئۇ پەيغەمبەر ئاش ئۆز ئەۋەتىلگەن قەۋم ئۈچۈن ھەق ناھەقنى، ھالال ھارامنى، توغرا ناتوغرىنى روشەن كۆرسىتىپ بەرسۇن ئۈچۈن، ئاشلا ئاش قەۋمى ئۇقىدىغان دەرىجىدە، ئاش قەۋمنىڭ تىلىدا ئەۋەتتۇققۇ پەيغەمبەرنى دەيدۇ. خوش، دەرسىمىزنىڭ داۋامىنى كېيىنكى سائەتتە توغرىلىساق بولغۇدەك، ۋاقىت ئاز قالغاندەك قىلدى، ما سىغمايدىكەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.